ھۆرمەتلىك رادىيو ئاڭلىغۇچىلار، ئەمدى نۇرئەلى ئابلىزنىڭ بىر يىلىڭىزدىكى 8760 سائەت ناملىق ئەسىرىنىڭ داۋامىنى ئاڭلىتىمىز. بىر يىلىڭىزدىكى 8760 سائەتنىڭ سىرى. 2014-يىلى 4-ئاينىڭ 16-كۈنى ۋاقىت ناملىق يولۇچىلار پويىزى 476 نەپەر يولۇچىنى بېسىپ، كورېيەنىڭ ئىنچون دېگەن يېرىدىن جېجۇ ئارىلىغا قاراپ يولغا چىقتى. پاراخوتتىكى يولۇچىلارنىڭ ھەممىسى تولۇق ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرى بولۇپ، جېجۇ ئارىلىغا ساياھەت قىلغىلى ماڭغان ئىدى. سەپەر پىلانى بويىچە پاراخوت سائەت 11دە جېجۇ ئارىلىغا يېتىپ بارماقچى ئىدى. 8دىن 58 مىنۇت ئۆتكەندە كېمىگە سۇ كىرىپ كېتىپ ئولتۇرۇشقا باشلايدۇ. سائەت 9دىن 31 مىنۇت ئۆتكەندە كېمە قىيسىيىپ سۇغا چۆكۈشكە باشلايدۇ. سائەت 11 ئەتراپىدا كېمە كۆمتۈرۈلۈپ پۈتۈنلەي دېگۈدەك چۆكۈپ كېتىدۇ. بىر ئايغا سوزۇلغان ئىزدەش، قۇتقۇزۇش ھەرىكىتىدىن كېيىن 476 نەپەر يولۇچىدىن ئاران 172سى قۇتقۇزۇپ قېلىندى. 295 ئوقۇغۇچىنىڭ قازا قىلغانلىقى مۇئەييەنلەشتۈرۈلدى. قالغان توققۇز نەپەر يولۇچىنىڭ خەۋىرى يوق. خەۋەردە ئېيتىلىشىچە، كېمىدىن چاتاق چىققاندا تار ھەم كىچىك بۆلۈمىدە ئون نەچچە ئوقۇغۇچى قۇتقۇزۇش كىيىملىرىنى كىيىپ، بىر-بىرىنى چىڭ قۇچاقلاپ تۇرۇشقان. پاراخوت ئاستا-ئاستا چۆكۈشكە باشلىغان. بەزى ئوقۇغۇچىلار كېمە چۆكۈپ كېتىشتىن بۇرۇن تېلېفون ئۇرۇپ، قۇتقۇزۇشنى تەلەپ قىلغان. «بىزنى قۇتقۇزۇۋېلىڭلار، بىز پاراخوتتا، كېمە چۆكۈپ كېتىۋاتىدۇ!» بەزى بالىلار يېقىن كىشىلىرىنى ئەسكە ئېلىپ، «دادام، ئانام، ئىنىم قانداق قىلا؟» دەپ يىغلىغان. شۇنداق قىلىپ، 10 گۈلىنىڭ بىرى ئېچىلمىغان بالىلار دۇنيادىن ۋاقىتسىز ئايرىلدى. بەلكىم ئەتە بىزگە نېسىپ بولماسلىقى مۇمكىن. كىمنىڭ قاچان ئۆلۈپ كېتىدىغانلىقىنى ھېچكىم بىلمەيدۇ. خىزمەت مۇناسىۋىتى بىلەن ھەر يىلى نەچچە ئون قېتىم، ھەتتا نەچچە يۈز قېتىملاپ ئايروپىلانغا ئولتۇرىمەن. ھەر قېتىم ئايروپىلان قوزغالغاندا، قونغاندا ياكى ھاۋادا سىلكىنگەندە جىددىيلىشىپ كۆزۈمنى چىڭ يۇمۇپ، ئىچىمدە تىلەك تىلەيمەن. بەزىدە، ئەگەر بۇ ئۆمرۈمنىڭ ئاخىرقى پەيتلىرى بولۇپ قالسا، قانداق قىلغان بولاتتىم؟ يەنىلا ھازىر قىلىۋاتقان ئىشلارنى قىلغان بولاتتىممۇ؟ تېخى يەتمىگەن قانداق ئارزۇ-ئىستەكلىرىم بار دېگەنلەرنى ئويلايمەن. مەن تۇرمۇشقا ئۈمىدسىزلىك بىلەن مۇئامىلە قىلىدىغان ئادەم ئەمەس. لېكىن ھەمىشە شۇنداق بىر مەسىلە ئۈستىدە ئويلىنىپ قالىمەن. ھايات دېگەن نېمە؟ دوستلىرىم بىلەن مۇشۇ سوئالنىڭ جاۋابى ئۈستىدە پات-پات مۇنازىرە قىلىپ قالىمەن. كۆپىنچە كىشىلەرنىڭ بىرىنچى قايتۇرىدىغان ئىنكاسى «سەن ساقمۇ يا؟» دېگەندىن ئىبارەت بولىدۇ. ئاخىرى ھەر تۈرلۈك جاۋابلار چىقىدۇ. جاۋاب قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر كىمنىڭ جاۋابى ھەر كىمنىڭ تۇرمۇش ھالىتىنى ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ. بەزىلەر «ھايات دېمەك، ھايات يۈرمەكتۇر» دەيدۇ. بۇ يېقىن مەزگىل ئىچىدە ھېچقانداق ئارزۇ-ئىستەكلىرى يوق، تۇرمۇشى بىر خىللا ئۆتۈۋاتقان ئادەملەر. بەزىلەر «ھايات دېمەك كۈرەش قىلماقتۇر» دەيدۇ. بۇ چوقۇم يېقىندىن بېرى ئاز بولمىغان ئاكتىپ ئېنېرگىيە قوبۇل قىلغان، قۇۋۋەت شورپىسى ئىچكەن ئادەملەر. بەزىلەر «ھايات دېمەك ئائىلىسىدىكىلەرگە ھەمراھ بولماقتۇر» دەيدۇ. بۇنىڭدىنمۇ ئۇنىڭ تۇرمۇشتىكى مۇھىم نۇقتىسىنى كۆرۈۋالغىلى بولىدۇ. ئەمما تۇرمۇش ھالىتىنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ ئۆزگىرىپ قالمايدىغان بىر جاۋاب بار. ھايات ۋاقىت دېمەكتۇر. ۋاقىت ھايات دېمەكتۇر. ياكى ھايات ۋاقىت دېمەكتۇر. ئادەم شۇنىڭ ئۈچۈن ھايات تۇرىدۇكى، چۈنكى ۋاقتى تېخى توشمىدى. ئۆلۈپ كەتكەن ۋاقتىمىز بۇ دۇنيادا ۋاقتىمىزنىڭ قالمىغانلىقىدىندۇر. 2011-يىلى 10-ئاينىڭ 28-كۈنى «ۋاقىت پىلانلاش» ناملىق فانتازىيەلىك فىلىم ئامېرىكىدا بازارغا سېلىندى. كىنودىكى ۋەقەلىك كەلگۈسى دۇنيادا يۈز بېرىدىغان بولۇپ، بارلىق ئادەملەرنىڭ ئىرسىيەت گېنى 25 ياشتا توختىتىپ قويۇلغان. بىر ئادەم قانچە يىل ياشىغان بولۇشىدىن قەتئىينەزەر، ھامان 25 ياش ھالىتىدە تۇرىدۇ. 25 ياشتىن كېيىن ھەرقانداق ئادەمنىڭ پەقەت بىر يىللا ۋاقتى بولىدۇ. داۋاملىق ياشاپ قېلىشنىڭ بىردىنبىر يولى تۈرلۈك ئاماللار بىلەن، مەسىلەن، ئىشلەش، قەرز ئېلىش، ئالماشتۇرۇش، سودا تىجارەت، ھەتتاكى بۇلاڭچىلىق دېگەندەك ۋاسىتىلەردىن پايدىلىنىپ، تېخىمۇ كۆپ ۋاقىتقا ئېرىشىشتىن ئىبارەت. ۋاقىت بۇ كەلگۈسى دۇنيادىكى بىردىنبىر پۇلغا ئايلانغان. ۋاقىت باشقۇرۇش ئاپپاراتلىرى دۇنيانىڭ ھەممە يېرىگە تارالغان. ۋاقىت مۇھاپىزەتچىلىرى ساقچىلارغا ئوخشاش ھەر بىر ئادەمنىڭ ۋاقىت ئىشلىتىش ئەھۋالىنى، قانچىلىك ۋاقتى قالغانلىقىنى تىزىملاپ تەكشۈرۈپ تۇرىدۇ. ۋاقىت بانكىسىدىكى قالدۇق نۆلگە ئايلانغان ھامان ھاياتى ئاخىرلاشتۇرۇلىدۇ. بايلار دەل ۋاقتى كۆپ ئادەملەر. نامراتلار ۋاقىت ئامانىتى ئاز قالغان ئادەملەردىن ئىبارەت. ھەركىمنىڭ قولىدىكى سائەت ۋاقتىنى كۆرسىتىپ تۇرىدۇ. ۋاقىت تۈگىگەن ھامان ھاياتىمۇ ئاخىرلىشىدۇ. بۇ كىنو شۇنداق بىر توقۇلما ئارقىلىق ۋاقىت پۇل دېمەكتۇر دېگەن مەڭگۈلۈك قائىدىنى ئەكس ئەتتۈرۈپ بەرگەن. بىر ئادەمنى 75 يىل ئۆمۈر كۆرىدۇ دەپ قارىساق، بىر يىلنى 12 ئاي بويىچە ھېسابلىغاندا، بۇ ئادەم ئاران 900 ئاي ئۆمۈر كۆرىدۇ. ئەگەر بىر ۋاراق قەغەزگە 30 كۆپەيتىلگەن 30 قىلىپ جەدۋەلدىن بىرنى سىزساق، بۇ جەدۋەلدىكى 900 كاتەكچە بىر ئادەمنىڭ بىر ئۆمۈرلۈك ھاياتىغا ۋەكىللىك قىلىدۇ. بىر ئاي ۋاقتىڭىز ئۆتتى دېگەن گەپ، بىر كاتەكچىگە بەلگە قويۇلىدۇ. جەدۋەلگە قارىساقلا، قانچىلىك ۋاقتىمىز ئۆتۈپ كەتكەن، يەنە قانچىلىك ۋاقتىمىز قالغانلىقى مانا مەن دەپ چىقىپ تۇرىدۇ. ھەممىمىز بۇ قىممەتلىك 900 ئاي ۋاقىت ئىچىدە تېخىمۇ كۆپ ئىشلارنى پۈتكۈزۈشنى، تېخىمۇ كۆپ كىتابلارنى ئوقۇۋېلىشنى، تېخىمۇ كۆپ ئارزۇ-ئارمانلىرىمىزنى ئىشقا ئاشۇرۇۋېلىشنى ئۈمىد قىلىمىز. شۇڭا ۋاقتىمىزنى ئوبدان ئورۇنلاشتۇرۇپ، قىسقىغىنە ۋاقتىمىزدىن ئۈنۈملۈك پايدىلىنىش تولىمۇ مۇھىم. مەن دەرس بېرىدىغان ئوقۇغۇچىلار ئىچىدە ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىمۇ، ئالىي مەكتەپ ئوقۇغۇچىلىرىمۇ، خىزمەتتىكى ئادەملەرمۇ بار. ئۇلار ئىچىدە ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ نەتىجىسى ئەڭ ياخشى. ئوتتۇرا مەكتەپتە ھەر بىر ئوقۇغۇچىنىڭ ۋاقىت جەدۋىلى بار. بۇ ئۇلارنىڭ ۋاقىتنى مۇۋاپىق ئورۇنلاشتۇرۇشىغا، ۋاقىتتىن ئۈنۈملۈك پايدىلىنىشىغا تۈرتكە بولغان. ھالبۇكى، ئوتتۇرا مەكتەپنى پۈتكۈزۈپ، ۋاقتىمىزنى ئەركىن ئورۇنلاشتۇرىدىغان مەزگىلىمىزدە تۇرمۇشىمىز تەرتىپسىز، قالايمىقان بولۇپ كېتىدۇ. ھەممە ئىشنى كەينىگە سۆرەيدىغان بولۇپ قالىمىز. بەلكىم سائەت 9دا ئىشقا چىقىسىز. كېچىكىپ قالسىڭىز جەرىمانە تۆلەيسىز. ئىشلار ھەمىشە ئوڭاي بولۇۋەرمەيدۇ. ئەمدى ھەرگىز كېچىكمەيمەن دەپ قەسەم بېرىسىزيۇ، ۋاقىتنى مۆلچەرلەپ ئۆيدىن چىقسىڭىز، ماشىنا توسۇلۇپ قالىدۇ. يەنە كېچىكىپ قالدىڭىز. بەلكىم بىر تالاي ئىنگلىز تىلى ئۆگىنىش ئەپلىرىنى چۈشۈردىڭىز. ھەر كۈنى بىر دەرس ئۆگىنىپ، ئىنگلىز تىل سەۋىيەڭىزنى ئۆستۈرمەكچى بولدىڭىز. تۈرلۈك پىلانلارنىمۇ تۈزۈپ قويدىڭىز. ئاخىرىدا ئۆزىڭىزنى كاچاتلاپ ئولتۇرۇشتىن باشقا ھېچقانداق نەتىجىسى بولمىدى. بەلكىم باھار بايرىملىق دەم ئېلىشتا بىر تالاي كىتابلارنى ئېلىپ ماڭدىڭىز. ئاخىرىدا بىرەرسىنىمۇ ۋاراقلاپ قويماستىن، بىر سومكا كىتابنى شۇ پېتى كۆتۈرۈپ قايتىپ كەلدىڭىز. نۇرغۇن كىتاب ۋە ماقالىلەرنى ئوقۇدىڭىز. نۇرغۇن ۋاقىت باشقۇرۇش، ۋاقىت پىلانلاش ئۇسۇللىرىنى ئۆگەندىڭىز ۋە ئىشلىتىپ باقتىڭىز. ۋاقىت باشقۇرۇش قوراللىرىنى ئارقا-ئارقىدىن ئالماشتۇردىڭىز. ھەر قېتىم باشتا ناھايىتى جۇشقۇن بولۇپ كېتىسىز، خۇددى كېسەلگە دورا تاپقاندەك. تۇرمۇشىڭىزدىكى ناچار ھالەتنى تۈپتىن ئۆزگەرتىۋېتىدىغاندەك تۇيغۇدا بولىسىز. ئەمما جەريان سىزنى ھاردۇرىدۇ. چىگىشىپ قالغان بىر كاللەك يىپتەك. ئىختىيارىڭىز ئۆزىڭىزدە بولماي قالىدۇ. ھەر قېتىم ئاخىرىدا چەكسىز ئۈمىدسىزلىنىپ، تۇرمۇشنىڭ چوڭقۇر ئازگىلىغا يەنە بىر قېتىم چۈشۈپ كېتىسىز. شۇنداق تەكرارلىنىپ، ۋاقىت كېسەللىكىنى داۋالاشنىڭ ئۈنۈملۈك دورىسىنى يەنىلا تاپالمىدىڭىز. بۇ خۇددى ئاغرىپ قېلىپ، بۇرنى ئېقىپ توختىمىغان ئادەمنىڭ دوختۇرغا بارغىنىغا ئوخشايدۇ. دوختۇر دورا يېزىپ بەرمەيدۇ. «سۈرت» دەيدۇ. بۇرنىڭىز ئاقسا قانداق قىلىسىز؟ سۈرتۈڭ، توختىغانغا قەدەر توختىماي سۈرتۈڭ. يەنە نۇرغۇن ئادەملەر ۋاقىت باشقۇرۇشتىن ۋاز كەچكەن. ئۇلار ھازىرقى ۋاقىتنى قەدىرلىسەملا، نۆۋەتتىكى ئىشلىرىمنى ياخشى قىلساملا بولدى دەپ ئويلايدۇ. لېكىن ھازىر ئازراقلا بىخەستەلىك قىلسىڭىز قولدىن كېتىپ قالىدۇ. تېخى ھېلىلا ئېغىزدىن چىققان گەپلەر ئاللىبۇرۇن ئۆتمۈشكە ئايلىنىپ بولدى. دېمەكچى بولغان نۇرغۇن گەپلەر كەلگۈسىگە مەنسۇپ. ھازىردا ياشىماق بىر سەپسەتە. ۋاقىتنىڭ باش قۇيرۇقلىرىنى كېسىپ تاشلىسىڭىز، ھېچقانچە يېرى قالمىغانلىقىنى بايقايسىز. ئۇنداقتا ۋاقىتنىڭ ئالدىدا بىز شۇنچە بىچارىمۇ؟ ۋاقىت باشقۇرۇشتا مېنىڭمۇ تۇيۇق يوللارغا كىرىپ قالغان ۋاقىتلىرىم بولغان. گاڭگىراپ قالغان چاغلىرىم بولغان. بىر يىل 365 كۈن ھەمىشە ئۈن-تىنسىز ئۆتۈپ كېتىدۇ. يېڭى يىلدا كۆڭۈلگە پۈككەن ئارزۇ 365 كۈندىن كېيىن يەنىلا شۇ پېتى تۇرىدۇ. 365 كۈن ئىچىدە خىزمەت قىلىمىز، ئۆگىنىش قىلىمىز، تاماق يەيمىز، ئۇخلايمىز، دوست-يارەنلەرگە ھەمراھ بولىمىز، يەنە ئارام ئالمىساق، تاماشا قىلمىساق بولمايدۇ. تۈگىمەس ئۇششاق-چۈششەك ئىشلار ئالدىدا ۋاقىت شۇنچە قىس بىلىنىدۇ. ئەمما بىر كۈنى بىر يىلنىڭ 365 كۈن ئەمەس، 8760 سائەت ياكى 17520 دانە 0.5 سائەت ئىكەنلىكىنى بايقىدىم. ئەگەر 1 سائەت ۋاقىتنى 1 تىللا ياكى 0.5 تىللا دەپ قارىساق، ئۆزىمىزنىڭ ئەسلىدە خېلىلا باي ئىكەنلىكىمىزنى بايقايمىز. ۋاقىتنىڭ سىرى بىردىنلا يېشىلدى. ئەگەر ۋاقىتنى كونترول قىلماقچى بولسىڭىز، بۇ ئىشىكنى تېخىمۇ كۈچەپرەك ئىتتىرىڭ. داۋاملىق ئىلگىرىلەپ، تۆتىنچى بابقا كىرىڭ. ھېچكىم يالغۇز ئەمەس. ئىلىم تەھسىل قىلىش ئىشتىياقى بىلەن 18 يېشىمدا ئۆزۈم يالغۇز پويىزغا ئولتۇرۇپ، 3700 كىلومېتىر يىراقلىقتىكى بېيجىڭغا كەلدىم. ساق 7 يىل ئۆتۈپ كەتتى. 7 يىل نۇرغۇن ئۆزگىرىشلەرگە يېتىپ ئاشىدۇ. 7 يىل بۇرۇن چىڭ تۇرغان ئىشلاردا ھازىر مۇرەسسە قىلغان بولۇشۇم مۇمكىن. 7 يىل ئاۋۋال ياخشى كۆرگەن نەرسىلەر ھازىر ئېسىمدىن كۆتۈرۈلگەن بولۇشى مۇمكىن. 7 يىل ئىلگىرى قورققان ئىشلارغا ھازىر دادىللىق بىلەن يۈزلەنگەن بولۇشۇم مۇمكىن. باشقىلار دەيدۇ: «ئەلى، سەن ئۆزۈڭگە تايىنىپ بۇ كاتتا شەھەردە ئۇتۇق قازاندىڭ. سەن ھەقىقەتەن قابىلىيەتلىك، مۇستەقىل بىر ئادەم.» دەرۋەقە، تۇرمۇشنىڭ بېسىم ۋە سىناقلىرى بىلەن يالغۇز كۈرەش قىلىشقا، باشنى ئاغرىتىدىغان پارچە-پۇرات ئىشلارنى ئۆزۈم يالغۇز بىر تەرەپ قىلىشقا ئادەتلەندىم. ھەتتا ئاغرىپ قېلىپ، ئاسما ئوكۇل ئۇرغۇزغىلى بارغان چېغىمدىمۇ، دوختۇرخانىنىڭ ئۇزۇن كارىدورىدا ئىسپان تىلى يادلىغاچ، ئوكۇلنىڭ تېمىپ بولۇشىنى ساقلىدىم. ھەر كۈنى كەچتە ئۆيگە قايتىپ كېلىپ، ئۈستەل چىرىغىنى يېقىپ، يېرىم سائەت ۋاقىت سەرپ قىلىپ، ھەر كۈن داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقان ئۇخلاشتىن بۇرۇنقى قوش تىللىق ھېكايەمنى ئۈنگە ئالىمەن. ئاندىن مىكرو بلوگقا يوللايمەن. ھەر بىر ھېكايىنىڭ ئۇزۇنلۇقى ساق 60 سېكۇنت. ئۇزۇن قىسقىسى يوق. بىر خەتنى خاتا ئوقۇپ قالسام، ھەممىنى باشقىدىن ئوقۇيمەن. 1 سېكۇنت ئارتۇق كەم بولۇپ قالسىمۇ، قايتىدىن ئوقۇيمەن. ھەر كۈنى سائەت 6دە ئورنۇمدىن تۇرۇپ، ئوخشاش جەرياننى تەكرارلايمەن. ھېچكىم ماڭا ياردەم قىلالمايدۇ. ھەتتا پەقەت 2 سائەتلا ئۇخلايدىغان ئىش بولسىمۇ، ئۈنگە ئېلىپ تورغا يوللاشنى ئىزچىل داۋاملاشتۇرۇپ كەلدىم. 7 يىل، 2000 نەچچە كېچە-كۈندۈز مانا مۇشۇنداق ئۆتۈپ كەتتى. ئەمەلىيەتتە، يالغۇزلۇققا كۆنۈپ قالغان مەنمۇ ئۇخلاشتىن بۇرۇن ھېكايە ئاڭلىسام دەيمەن. بىز مۇستەقىللىقنى زىيادە تەكىتلەيدىغان بىر جەمئىيەتتە ياشاۋاتىمىز. بەيدۇ ئىزدەش تورىغا چىقىپ، مۇستەقىللىق، يەنى دۇلى دېگەن خەتنى كىرگۈزسەك، 23 مىليون 900 مىڭ دانە مۇناسىۋەتلىك مەزمۇن پەيدا بولىدۇ. قاچان مۇستەقىل بولىسىز؟ نېمىشقا مۇستەقىل بولمايسىز؟ قانداق قىلغاندا مۇستەقىل بولالايسىز؟ بۇ ئۈچ سوئال خۇددى سوقراتنىڭ سوئالىدەك بىزگە قاراپ، تاغنى تالقان قىلغۇدەك ئەلپاز بىلەن يوپۇرۇلۇپ كېلىدۇ. بىزمۇ بىردەك مۇستەقىللىققا قاراپ توغرىلىنىمىز. خىزمەتتە ھەرقانداق ئىشنى ئۆزىمىز مۇستەقىل تاماملاشنى ئويلايمىز. ھېسسىيات جەھەتتە مەيلى قانداق باش ئاغرىقىغا مۇپتىلا بولايلى، ھامان مۇستەقىل تاقابىل تۇرۇشنى ئىستەيمىز. تۇرمۇشتا مەيلى قانداق قىيىنچىلىققا دۇچ كېلەيلى، يەنىلا مۇستەقىل ھەل قىلماقچى بولىمىز. دەسلەپتە مۇستەقىللىق ھەممە تەلپۈنىدىغان نەرسىگە ئايلىنىدۇ. كۆپىنچە ئادەملەر 17-18 ياشلارنىڭ قارىسىنى ئالغان ھامان ئۆيىدىن ئايرىلىپ، جەمئىيەتكە مۇستەقىل يۈزلىنىشنى ئويلايدىغان بولىدۇ. ئۆمرىمىزدە تۇنجى قېتىملىق مائاشنى ئالغان چېغىمىزدا، خۇددى مۇستەقىللىق خىتابنامىسىنىڭ جاكارچىسىدەك بىر ئەلپازدا «مەن ئەمدى مۇستەقىل بولدۇم!» دەپ جار سالىمىز. كېيىنچە مۇستەقىللىق بىر ئادەمنىڭ بولىدىغان ياكى بولمايدىغانلىقىنىڭ، ياخشى-يامانلىقىنىڭ ئۆلچىمى بولۇپ قالغان چاغدا، مۇستەقىللىق بىز ئۈچۈن ئارمانغا تۇشلۇق دەرمان يوق بىر ئىشقا ئايلىنىپ قالىدۇ. ئېنىقكى، بۇنچە مۇرەككەپ دۇنيادا ھەممە ئىشقا مۇستەقىل تاقابىل تۇرۇش تولىمۇ مۇشەققەتلىك بىر ئىش. لېكىن بىز مۇستەقىللىق پاتقىقىغا شۇنچىلىك چوڭقۇر پېتىپ كەتتۇقكى، ھەرقانداق ۋاقىتتا، ھەرقانداق ئىشتا ئۆزۈم يالغۇز كۆتۈرۈشۈم كېرەك، چۈنكى دۇنيا مېنىڭ دەپ ئويلايمىز. شۇڭا كۆڭلىمىز خۇشال ئۆتمەيۋاتقان بولسىمۇ، ھەرقانچە چوڭ قىيىنچىلىققا دۇچار بولغاندىمۇ، ئۆيگە تېلېفون ئۇرغان چاغدا خۇشاللىقنى دەپ، خاپىلىقنى دېمەيمىز. دوستلار كۆڭۈل بۆلۈپ ھالىمىزنى سورىسا، ياخشى دەپ جاۋاب بېرىمىز. نېمانچە ھېرىش، نېمانچە يالغۇزلۇق. ئەمەلىيەتتە مۇستەقىللىقنىڭ مەنىسىنى خاتا چۈشىنىۋالدۇق. بەزىدە مۇستەقىل بولغانلىق كۈچلۈك بولغانلىق ئەمەس. يۇقىرى ئۈنۈملۈك كىشىلەرنىڭ يەتتە ئادىتى ناملىق كىتابتا ستېفېن رىچارد كاۋى بىر ئادەمنىڭ پىشىپ يېتىلىش جەريانىنى ئۈچ باسقۇچقا بۆلىدۇ. يۆلىنىش، مۇستەقىل بولۇش، ئۆزئارا تايىنىش. كىچىك ۋاقتىمىزدا پۈتۈنلەي باشقىلارغا تايىنىمىز. تۇرمۇش جەھەتتە ئاتا-ئانىمىز باقىدۇ. ئۆگىنىشتە ئوقۇتقۇچىلار يېتەكلەيدۇ. ئاستا-ئاستا چوڭ بولىمىز. جىسمانىي، ئەقلىي، ھېسسىي ۋە ئىقتىسادىي قاتارلىق جەھەتلەردە مۇستەقىلمىز. ئۆز-ئۆزىمىزنى باقالايدىغان، باشقۇرالايدىغان بولىمىز. لېكىن شۇنى بايقايمىزكى، ھەر قانچە كۈچلۈك ئادەممۇ باشقىلارغا پەقەتلا تايانمايمەن دېيەلمەيدۇ. ئادەم ئەسلىدىنلا بىر-بىرىگە يۈكسەك دەرىجىدە تايىنىدۇ. يېگانە قەھرىماندەك دۇنيانى يالغۇز كېزىمەن دېيىش تولىمۇ ئەخمىقانىلىك. ستېفېن مۇنداق دەپ يازىدۇ: ئۆزئارا تايىنىش تېخىمۇ پىشقان ھەم تېخىمۇ يۈكسەك ئۇقۇم. فىزىيولوگىيە جەھەتتە ئۆزئارا تايانغان ئادەم ئۆز كۈچىگە تايىنىپ ئىش قىلالايدۇ. ھەمكارلاشقاندا يالغۇز قىلغاندىن كۆپرەك ئۈنۈم ھاسىل قىلغىلى بولىدىغانلىقىنىمۇ بىلىدۇ. ھېسسىيات جەھەتتە ئۆزئارا تايانغان ئادەم ئۆز قىممىتىنى تولۇق تونۇپ يېتەلەيدۇ. كۆيۈنۈش، كۆڭۈل بۆلۈش ۋە بەدەل تۆلەشنىڭ زۆرۈرلۈكىنىمۇ بىلىدۇ. ئەقلىي جەھەتتە ئۆزئارا تايانغان ئادەم باشقىلارنىڭ ئارتۇقچىلىقى ئارقىلىق ئۆز كەمچىلىكىنى تولۇقلاشنى بىلىدۇ. دەرس ئۆتۈش ۋە لېكسىيە سۆزلەش بىلەن جان باقىدىغان ئادەمنىڭ ئەڭ يالغۇز، شۇنداقلا ئەڭ يالغۇز ئەمەس ۋاقتى ئاڭلىغۇچىلارغا يۈزلىنىپ تۇرغان چېغى بولىدۇ. ناتونۇش شەھەرلەرگە قانچە قېتىملاپ چاپقىنىمنى، چوڭ-كىچىك نۇتۇق زاللىرىدا ناتونۇش كىشىلەر توپى ئارىسىدا قانچە قېتىملاپ سۆزلىگەنلىكىمنى بىلمەيمەن. مۇنبەر ئالدىدا كىشىلەرنىڭ قانداق ئىنكاسلاردا بولىدىغانلىقىنى ئەسلا پەرەز قىلالمايمەن. بۇ يالغۇز كىشىلىك جەڭگە ئوخشايدۇ. غەلىبە قىلىش ياكى يېڭىلىش پۈتۈنلەي ئۆزىڭىزگە باغلىق. شۇڭا تېخىمۇ زور خەتەرگە تەۋەككۈل قىلىشقا توغرا كېلىدۇ. لېكسىيە باشلىنىپ دەسلەپكى 3 مىنۇت ئىچىدە ئاڭلىغۇچىلارنىڭ قىزىقىشىنى قوزغىيالمىسىڭىز، ھەر 2 مىنۇتتا كىچىكرەك بولسىمۇ بىر دولقۇن كۆتۈرۈلۈپ تۇرمىسا، چاۋاك، ئالقىش، خورسىنىش قاتارلىق ھېسسىيات ئالماشتۇرۇش جەريانى بولۇپ تۇرمىسا، ئۇ ھالدا مۇنبەردىن چۈشۈپ كەتكىنىڭىز ئەۋزەل. ھەرقانچە مۇنەۋۋەر ناتىقمۇ بىرەر قېتىملىق لېكسىيەدە ئېھتىياتسىزلىقتىن كەتكۈزۈپ قويمايمەن دېيەلمەيدۇ. شۇنداق بولغاچقا، كۆپىنچە ھاللاردا بىر مەيدان لېكسىيەگە ئىككىدىن ئۈچكىچە ناتىق ماسلىشىپ ئوتتۇرىغا چىقىدۇ. بۇنداق بولغاندا بىرىمىز تاسادىپىي كەتكۈزۈپ قويساق، يەنە بىر ھەمراھىمىز مەيدانغا سەكرەپ چۈشۈپ بىزنى قۇتقۇزۇۋالىدۇ. ئەگەر بىرلا ئادەم بولسا، ناۋادا ئاڭلىغۇچىلار چۇقان كۆتۈرگىلى تۇرسا، ئاڭلىغۇچىلارنى ئۈمىدسىزلەندۈرۈپ قويغاننىڭ ئۈستىگە لېكسىيە سۆزلىگۈچىمۇ ئۆزىگە بولغان ئىشەنچىسىنى يوقىتىپ قويۇشى، ھەتتا قايتا مۇنبەرگە چىقىشقا جۈرئەت قىلالماي قېلىشى مۇمكىن. نەچچە يىلنىڭ ئالدىدا «ھەپتىدە 4 سائەت خىزمەت قىلىش» ناملىق بىر كىتاب چىقىپ بازار تاپقان ئىدى. ئۇنىڭدا نۆۋەتتىكى يەر شارلاشقان دەۋردە كۆچمە خەۋەرلىشىش ۋە ئىنتېرنېت تورى كىشىلەرگە تېخىمۇ كۆپ ئەركىنلىك ئېلىپ كېلىپ، ھەپتىدە 4 سائەتلا خىزمەت قىلىش چۈشىنى رېئاللىققا ئايلاندۇرۇش ئىمكانىيىتى تۇغۇلغانلىقىنى سۆزلىگەن. كىتابنىڭ ئاپتورى تىموسى فېررىس ھەپتىدە 4 سائەت خىزمەت قىلىش ئىدىيەسىنى تۇنجى بولۇپ ئوتتۇرىغا قويغۇچى، شۇنداقلا ئۇنىڭ ئىجراچىسى بولۇپ، ئۇ ھەم كارخانىچى، ھەم يازغۇچى، ھەم ئارتىس، ھەم چامباشچى، ھەم ئۇسسۇلچىلىق سالاھىيىتىگە ئىگە. ئۇ خەنزۇ تىلى، كورېيان تىلى، ياپون تىلى، گېرمان تىلى، ئىسپان تىلى، ئىتالىيە تىلى قاتارلىق ئالتە خىل چەت ئەل تىلىنى بىلىدۇ. ئۇ مۇنداق دەپ جاكارلايدۇ: دۇنيادىكى ئەڭ باي، ئەڭ ئۇتۇق قازانغان ئادەملەرنىڭ بىر كۈنى ئادەتتىكى ئادەملەرگە ئوخشاشلا 24 سائەت، بىر ھەپتىسى ئوخشاشلا 7 كۈن. ئۇلار جاپالىق خىزمەت قىلغانلىقى ئۈچۈن ئەمەس، بەلكى خىزمەت قىلىشتا ئەقلىنى بەكرەك ئىشلەتكەنلىكى ئۈچۈن ئۇتۇق قازانغان. ئاددىي بىر مىسال. سانلىق مەلۇمات رەتلەشنى ئېلىپ ئېيتساق، ئامېرىكىلىق پروگراممېرلار ئاساسلىق 20% ئىشنى ئۆزى قىلىپ، قالغان ئۇششاق-چۈششەك قىسمىنى باشقىلارغا قىلغۇزىدۇ. ئۇلارنىڭ 1 سائەتلىك كىرىمى 95 دوللار. ھىندىستانلىق پروگراممېرغا 1 سائەتلىكى 5 دوللار بويىچە ئىش ھەققى بېرىدۇ. بۇ مىسال بىر قەدەر رادىكالراق. ئەمما ئۇنىڭدىن كۆرۈلۈشكە بولىدۇكى، سودا ئەخلاقىغا مۇخالىپ كەلمىگەن ئاساستا ھوقۇقنى باشقىلارغا تەقسىملەپ بېرىش ئارقىلىق ئۆزى ئۈچۈن تېخىمۇ كۆپ ئەركىن ۋاقىت ياراتقىلى بولىدۇ. ھەممە ئىشقا ئۆزىڭىز چېپىلغىلى تۇرسىڭىز، ئۆزىڭىزگە تەۋە ۋاقىت تەبىئىي ھالدا ئازلاپ كېتىدۇ. مۇستەقىل ئىش قىلىشنى ئۆگىنىش بىلەن بىرگە، باشقىلار بىلەن ھەمكارلىشىشنى، ئۆزئارا تايىنىشنى بىلگەندە، ھالقىلىق پەيتتە ئۆز كەمچىلىكلىرىنى تولۇقلىغىلى بولۇپلا قالماي، يەنە خىزمەت ئۈنۈمىنىمۇ يۇقىرى كۆتۈرگىلى بولىدۇ. خىزمەتتە شۇنداق، تۇرمۇشتىمۇ ئوخشاش. ھېچكىم يېگانە ئارال ئەمەس، ھېچكىمنىڭ توققۇزى تەل ئەمەس. ناۋادا دۇنياغا يېگانە يۈزلەنگىنىڭىز بولمىسا، بۇ ئىشىكنى تېخىمۇ كۈچەپرەك ئىتتىرىڭ-دە، توختىماي ئىلگىرىلەپ، بەشىنچى بابقا كىرىڭ. 90% ئادەم مۇۋەپپەقىيەت ناملىق بۇ يولدا يىقىلىدۇ. 2014-يىل قىشتا «يۇلتۇزلار ئارا يۈرۈش» ناملىق فىلىمنىڭ بازارغا سېلىنىشى بىر يازغۇچىنى تېخىمۇ كۆپ كىشىلەرگە تونۇتتى. بۇ يازغۇچى «ئۈچ تەنچە» ناملىق فانتازىيەلىك روماننىڭ ئاپتورى ليۇ زىشىن. نۇرغۇن كىشىلەر «يۇلتۇزلار ئارا يۈرۈش» بىلەن «ئۈچ تەنچىنى» باغلىۋېلىپ، سېنارىست ھەم رېژىسسور نيۇلەن «ئۈچ تەنچىنىڭ» ۋەقەلىكىدىن پايدىلانغان ئوخشايدۇ، دەپ قارىغان. «ئۈچ تەنچىنىڭ» ئىنگلىزچە نەشرى ئامېرىكا فانتازىيەلىك ھېكايە يازغۇچىلىرى جەمئىيىتىنىڭ باھالىشى بىلەن 2014-يىللىق تۇمانلىق مۇكاپاتىغا كۆرسىتىلگەن. نيۇ يورك ۋاقىت گېزىتىدە تەقرىزمۇ ئېلان قىلىنغان. ئەمەلىيەتتە، ليۇ زىشىن فانتازىيەلىك ھېكايە ئىجادىيىتى بىلەن شۇغۇللىنىۋاتقىلى خېلى كۆپ يىللار بولغان. ئۇ ئىلگىرى جۇڭگودا فانتازىيەلىك ھېكايىلەرگە بېرىلغان ئەڭ يۇقىرى مۇكاپات سامان يولى مۇكاپاتىغا ئۇدا 8 يىل ئېرىشكەن بولۇپ، ئۇنىڭ ئەسەرلىرىنى ياقتۇرۇپ ئوقۇيدىغانلار ئۇنى ھۆرمەتلىك داليۇ دەپ ئاتايدىغان بولۇپ، جۇڭگودا ئەڭ ئالقىشقا ئېرىشكەن بۇ يازغۇچى جۇڭگونىڭ فانتازىيەلىك ھېكايە ئىجادىيىتىنى ئۆزى يالغۇز دۇنياۋى سەۋىيەگە كۆتۈرگەن. ليۇ زىچىڭ كۆپ قىسىم ۋاقىتنى ئىدارىسىدە، يەنى ئېدىرلىققا جايلاشقان چەت بىر ئېلېكتر ئىستانسىسىدا ئۆتكۈزىدۇ. ئۈچ قىسىملىق، جەمئىي 880 مىڭ خەتلىك ئۈچ تەنچە ناملىق ئەسەرنى دەل ئاشۇ نياڭزى قوۋۇقى دېگەن جايدا تاماملىغان. ليۇ زىچىڭ 1999-يىلى ئېلان قىلغان كىت قەسىدىسى ناملىق ئەسىرى بىلەن بۇ ساھەگە كىرىپ، 2010-يىلغا كەلگەندە ۋەكىل خاراكتېرلىك ئەسىرى ئۈچ تەنچىنى تامام. ئۇ مۇنداق دەيدۇ: مېنىڭ ئەسەرلىرىم ساياھەت يېتەكچىسىگە ئوخشاش ئوقۇرمەنلەرنى باشلاپ، مېنىڭ تەسەۋۋۇر ئالىمىمنى زىيارەت قىلدۇرىدۇ. ئۇنىڭ بۇ ساياھەت ئۆمىكىنى باشلاپ ئايلىنىۋاتقىنىغا 10 نەچچە يىل بولدى. 10 يىللىق ئەجىر-مۇشەققەت ئادەتتىكى ئىش ئەمەس. 2015-يىل باھاردا مەن ناخشىچى پروگراممىسىنىڭ ئۈچىنچى قىسمى ناخشىچى لى جيەننى بىراقلا چولپانغا ئايلاندۇردى. ئۇ 2001-يىلىلا لۇ گېڭشۈ بىلەن بىرلىشىپ ئىككى دانە پىلاستىنكا چىقارغان ئىدى. 2002-يىلغا كەلگەندە يالغۇز ئۇچۇشنى تاللاپ، شۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە پىلاستىنكا چىقاردى. لېكىن ئۇنى ھەقىقىي چولپانغا ئايلاندۇرغىنى شۇنىڭدىن 10 نەچچە يىل كېيىنكى بۇ سەھنە بولدى. ئۇتۇق قازىنىش نۇرغۇن پۇرسەتنى تەلەپ قىلىدۇ. لى جيەن مۇنداق دەيدۇ: باھار بايرىملىق سەنئەت كېچىلىكىدە رىۋايەتنى ئېيتىش پۇرسىتى ھەممىلا ئادەمگە نېسىپ بولۇۋەرمەيدۇ. ئەمما پۇرسەت كەلگەن چاغدا بىر رىۋايەتكە قاراپ تۇرسىڭىز بولمايدۇ. چوقۇم نۇرغۇن ئەسەرلىرىڭىز بولۇشى كېرەك. بارلىق جۇغلانمىڭىز بەلكىم ئاشۇ بىر قېتىملىق ھەقىقىي پۇرسەت ئۈچۈن قىلىنغان تەييارلىق بولۇشى مۇمكىن. ھەممە ئادەمگە تونۇش بولغان بۇ ئىككى ھېكايە ۋە باشقا بىز بىلىدىغان نۇرغۇن ئۇتۇق قازانغۇچىلارنىڭ ھېكايىسى شۇنداق بىر ھەقىقەتنى دەلىللەيدۇ. ئىزچىللىق مۇۋەپپەقىيەت دېمەكتۇر. نۇرئەلى ئابلىزنىڭ شىنجاڭ پەن-تېخنىكا نەشرىياتى نەشر قىلىپ تارقاتقان بىر يىلىڭىزدىكى 8760 سائەت ناملىق ئەسىرىنى مۇشۇ يەرگىچە ئاڭلاتتۇق. داۋامىنى ئەتە ئاڭلايسىلەر.